ويتا نموت سعر كابوتان تنسيو يسوس خبره بعلتن ساعة مخنيات بمقبار نس حبرة ونجلاويان أبيت كريستيان تجراي بكتمة مقلة بحنساء المخبار أبز استوارخ وبوتازي تراقبنا لنا بزعبا ونجلاويان أبيت كريستيانات تجراي تاريخ داو قعنا إلونا يمكن عصقكم ملقتن ده حلفنا أو زي صبوق زخن حلفنا كتكاتات لنا بخبرنا عدل تم تكنشل حراكرني دمنا يسوس نزاوتيوني دم تكنشل حراكرني دمنا يسوس نزاوتيوني دم تكنشل حراكرني دمنا يسوس نزاوتيوني دم تكنشل حراكرني دمنا يسوس نزاوتيوني حرا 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 وزي نزا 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 وزي حرا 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 وزي نزا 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 وزي تنسأين لنا فاسقاون يبهاليمو هايمانتاو ترجمون إشتى مرهره خونا إما وقعن هنقصرنا. يغني اللي مجاب عالم سجدناك يبهال أبتقرأي لنا خونا ملا عالم لله كله إنكو على قويتنا يسوع كريستوس تنسأي بسلام بصحنا كبلي دلي إن كم زلت على حتى فاسيكا اللي بالكلام مثلا كابولي كداني يوسف أو جبس نيرو تشيط خيدو كأو بيسوا بمول حزوام لا جبس كمسو جروام يوسف مسموت أجن ليوسف تاريخ ليفلت نقص نجسو يبلنا فرعون لبهال أكينو له اليوم دقام كله تولدات الله أودات متقتلوا تغيروا ببزح سكاي خزي بيراميد نولا لنا بجبس الرأي الله بمرو ساتهم هم صرحوا تاريخ لنجرنا سلزي ببزح سكاي مكران لرعة 100 عامات تقميتهم دحار موسى مستولده እግዚአብሔር ለሙሴ ተገልጾ ህዝባይ ካብ ግብጽ ምድር ሒስኻ መሪኻ አውጽኢልዎ ተታሪክ ለምሕጻር ተውጽእተሎ አፍታና መጨረሻ መበል 10 ፈርዖን ይለቆኩም ይስለልወሎም ትሻንተ መቅሰፍትታት ተወደን ተመበል 10 መቅሰፍቲ ለሁሉም እስራኤላውያን በጊዕ ሓሪዶም አፍቲ ጉበን ደም ክጣስሙ እዚ ኸአት መልአኽቲ ልቀትል መልአኽቲ መጽተሎ ለግብጻውያን በኹር ተቀትል ተሎ ለእስራኤላውያን ግን ሓሊፎም ይኸድ ማለት እዩ እሱ ፋሲካ ልባል ፋሲካና ክርስቶስ ተሐሪዱ ይትባል ተሎ ታሪክ እሱ እዩ እና አብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 20 ሽድሽተን አካባቢውን ተነብተለና ደቀ መዛሙርቱ ለጎይታና ኢየሱስ ክርስቶስ ፋሲካ ቅድም ስቅለት ይዚ ፋሲካ أبي كانت دالولخا إلهم يطيقوا قطر 17 بتا قدامي معلتي بعل فاسيكا دك مزامرتنا ويسقريهم درار فاسيكا كتبلس أبي كانت دالولخا تدلي بلوه إسرائيلاويان اسكعلومي اتي كابجوز الوصوه معلتي فاسيكا لبهال معلتي السو يوم لخبر السو يلخبر سلازي فاسيكا مالت تاريخو زيو حصيرو يعني اللي مغاوي دستا غورا رغاوي يزبال حزب اسرائيل دك ابراهام زغونو تناي تسفا ابو زغونه ناي كيدان ابو ناي مجمريا او زفطرت معرف 10 خلت نرخو ابونا ابراهام ناي امنت ابونا زغونه ابراهام زرؤو بسدت او عدوم زي كونت من مدري ن400 عامت خصنحكم زغونو اقدمو استزارب እግዚአብሔር
بيوسف مرارح درك سلز نتدرك عقب زدحن عقبا مالت قطبا ما اخيلو سلازنبره او يشمت سلازنبرنا او انتخرتلو احوات مخانم فليطو ساتمون حاوم مخانم سفلطو ايتچغرو نعاي كم شطكمني ايتسنبدو ايتفرعون እግዚአብሔር አቀድሙን ህዝቡ ከድህን አቀድሙ ዝላአኸኒ እግዚአብሔር ይሉ ዮሴፍውን ህዝብ ዝጭነቀሉ ዝሳቀየሉ ግዜ በዘይብሉ በዘይ ርህራሄ ሰራህ ክሰርሕ ጭቃ ከብቁዕ ጡብ ክሰርሕ መከራ ምስ በልዐ ናብ እግዚአብሔር ከእው ጀሚሩ ህዝቢ ናብ እግዚአብሔር ምስወየ እግዚአብሔር ድማ መንገድ ከምጽእ ንሙሴ አልዒሉ ንህዝብ እስራኤል ካብ ግብጽ ክወጹ بزتفعلالي فرعون لقاق هزبي لقاق بزبل بسلامه منجدي عرونون مسيان فرعون بيت منجستنا خرو بزتأيقوه من لس لذيك على كم تستفعل عصر تزعقلو مغزفت تجليس تجيرم يوم مع ملكوته وحيلز جلس قالو تقال تزاز وزبزلوك زيابير كم زخانة لعلنا جستات زيابير كم زخانة زيابير زدولي وخجبر كم زخيل مع إنهم خلقلو خم زي خيل زمن كتو أو جبسي عصر تزعقلو مغزفت تفتسمو يوم بدو حرتي تاخوص ولا نايمو ودعتا معلتي بقع حريدهم دم بقع عب مدركو يتجزؤهم عب دجبر ناي دركو يتجزؤهم ملكت غيرهم ناي تدم نسيقهم سلازي تمغزف تزمتص تادم زلتا غزا يحلفا دم بزي يقولوا غزا جن اتيوب كافتهم بخرطات ناي جبسي يوقع سلازي بحنت بليتي عم مدر اسرائيل عم مدر جبسي بخري توقعوا سلازي كابيت منجستون زخلكل سلازي الله بخور ناي فرعون ودون مويتو كاب بخروز هنا سلازي تهزب خلق نيرو تازو وصل لا معلتي نسا زت ساعات بحال تازات ساعات معناته حزب اسرائيل كاب بارنت مدري كاب ناي جبسي ጭቃ كاب سرحول زنبره ጭከና كاب زلو ግዛአት بناي እግዚአብሔር ጻውዒትን بناي እግዚአብሔር ልኡኻትን ተመሪሑ كوتس زوصلا معلتي نسا ذات ساعات بحال ذات ساعات بقع يتحايلو تبقع فاسيكا توحيلا شوماي ممبر هايلا ابرها يزبحال زمص اخلو تكال كاب حبرت وانجلايان ابيات كريستيانات زوا مقاله مكتل متحبابري كوينه زسرح انقع نمذكرتا بعل سقلتن تنساين غويتانان مدحنان يسوع كريستوس نقولهم صعبت أمنة كريستنا أبصحكم قبل يدلي مالتيو بمقصال زفاسي كازبل أبوتات ناقل صوت أني حميهم فاسي كازبل ناي مجمرة ترجمو بإبرايست إيو تجميرو نا بإنجليزي نحن ترجمون كلنا دما pass over زبلينا أزي أكتاتيلنا نبتقرين نحن نمسون كلنا دما مسجار ويدما حليف كمخاد أيو أزي اتمت في ملأخ أب جبسي كم تستوهله ناي جبسي فرعون حزب إسرائيل مسج النغة دحار زابير صلت إسرائيل عن سمعوا بموسى مخنيات نهزبو خمسة كمزة الشاجرة زقلتينا حدش كده عند حرام تينا يدما ويتانا يسوع كريستوس بناي أدم حاتيات مخنيات دك سبات أب كنانين أب قطعان أب زمان فدا أب زمان كناني يوزنا برا نجرجن كميتاچن قدس دنجل مريم بعفنا بيات كم تزربه انه دنجل كتصنس ودون كتولديا شمخ امانيئيل الى خصومي ازبل نا إساياس تنبيت انت خفصم ويتانا يسوع كريستوس سغا لبيسو سب كينو ابز عالم زي تملاليسو دك سبات بزطفو طفات وبعهد باسي تكوننا كل عالم زبل قال الله اب رومي معرف حموشته قصري 12 مالت بسنكي حدا سباي حاتيات ناب عالم اتوت بزيا مخنيات دما كلهم سبات موتو زبل ترغمينا بسنك ادم دك سبات بحاتيات كم زموتو كومو خان بسنكي امنت غويتانن مدحنان يسوع كريستوس دك سبات كاموت كام نايزل عالم قطعه نابزل عالم هيوت كم زشاغرو زبسرنا غزي ايو خبها ليكال تنسائي او مداني عالم كريستوس يس عرب سقلت تسقيل الله نام مقابر وريدو ابسال ساي معلت دما تنسيو ازي كلتا ترغم الله تحادت ترغم
مداني عالم كريستوس يسوس موت سلزي حازو ناي مجمريا ناي موتان تنسائي بخوريو كالايك عني نأمنتو أبلع حتيات نموت وصلهم زنوار حتيات أبلع تناي موت حيلي رخيبهم ني بصدقي نجزاير أملاخ بمقدسنان كملخون كإزوزن أبزخ الهيوت كم زسجاجر مخانو زبصر بنقديو تنسائي تنبل تلناجين قويتانا يسوع كريستوس نخلنا حتيات صيرنا عالم كله حتيات كاب أدم جميرو جناتنس زي قويتانا يسوع كريستوس داعم سكالم الله سلله حزب بملو أما سكال دمو لفس سلوا معلتي تعرف سقلة توهيل بزحق زي بتلام دون سوعة سقلة لتسألوا أبصار سيت معلتجن لتسألوا لا بسنب لا أنحنا سنبت نولا إسرائيليان سنبت نولا أكاديمي أنحنا سنبت نولا أهود كمالي أهود لبحال بمحرنيا سلزي أفت سنبت معلتي كناتهم سنبت ندحريننا مستومن إسرائيليان كيوا عائلية سلزي سنبت نولتلنا أفت ساندي لبحال بإنجليزية أجاوج حتى كبابيل لتسألوا معلتي سو تنساي بحال مويتو تقبيرو أبصار ساي معلتو موت سعيرو بمنفس قدس حيلي كموتان مأخل إجزابير لكريستوس يسوع أتسيو سلازي سو تنساي يبحال كريستوس تنسأموتان بأبي هايل وسلطان بأبي هايل وسلطان عسرو للشيطان أقاصو لأدام سلام فون فسحة وسلام كورات تخطاتلتنا حزون تحسنا ناقص الأيو حزون بزحات ملقطات ناوخنا بصحنا ناينكو عبس حكومة لقطون نحلفنا خنقص لنا كان مدحنينا قويتنا إيسوس كريستوس هزو كريستيان تاي كم مهار اللو شمي مقاود حنم حقوس يبهل ناي زوا مقابل حبرة انجليزية متحاور إيم سلازي كريستيانات كاوزي تاينا نمهار انت دايلنا أدلو زي مقار لمثالي قويتنا مدحنا إيسوس كريستوس نسو كله زرق خيفله قانقوا خيفله حكيدو نعلم كله ندحر ياو قصل شمون نعلم مدحنيتي سلازي نكل سب كنرحرح خمزلنا نسو نعنا رحرحلنا بحاتياتنا كنقصعو زنبرنا مقطعتي وسيدو اي مال تقصعلنا يسوع كريستوس رحرحلنا تقصعلنا بو حراوصينا اينا بمجمريا انكو ننتساي قويتانا مدحنينا يسوع كريستوس الزغري ابصحنا نخلاتنا كبلفتو سمي مغابي امانييل جبر اغزابيري زبال تنساي مالسي تزعبي حيلن فقرن املاخ استغلصولي حيلي خنبل كلنا قويتانا مدحنينا يسوع كريستوس مقابر كمزي حازو نري مالتي عندنا فقرو كنبل كلنا خا كمتي قالو زبلو املاخ بتحد ودو زعمني نايزل العالم هيوت كركب منتس حد ودو بجا سقع زب نعلم سقع كندزي افقرا زبل قالالونا اتفقر املاخ خاني زتغلصولي ناي سبات حاتيات كله تشكيمو كند حاتيات كله سبات كاني ام مسقل قرانيو زتسقللو اينا نري اب تنساي كنري كلنا مالتي سلازي قويتانا مدحنا يسوع كريستوس اتنحنا كنحنلو نخل منقدي سلازي كالنا نسو ككندانا نتنا مدحان منقدي بو بمئمان كنرخبو غيرلنا مالتي اتن احنا كنكفلو زقبلنا واغا نسو خفيللنا مالتي اذن تايري فقر يري مالتي انا تنساي مالسي عوت قبل الموتن حاتياتن يو مالتي ني تنساي كريستوس انك عبس حكم يبل حزب كريستيان كله ان صوابنا عدلكا يمسجن شمي مقابي برهان حدش يبهل ويتانا مدحيان يسوع كريستوس مماتو متنسون زي كونسي نمنتاي مويتو نمنتاي كتنسيو مويتن تنسيو زي كونه دحراي ون فردهم زمص مصحف قدس يزاربنا سلازي سب كفتر كله كام مسورتو እግዚአብሔር كفتر كله سب انسسا سماي مدري يلو فطيرو نسب كفلي كله كاب انسسا يفليو سب كاب سب እግዚአብሔር فليو አይፈጠረን ነገር ግን እግዚአብሔር كفتر كله نسب كاب انسሳ فليو بمنتاي بتحساسب يفليو دحرا ግን سب
بتكبرون بخفاتهم بحاتياتهم مسعلوه سب نسب نحلتها قبل جميرو كفاله لجميرو حاتيات دك سبات كامس بزحه ازيو مسكبده እግዚአብሔር እንደቅ ሰባት በብዙ መቅጻት ሕሊፎም በብዙ ሞት ሕሊፎም በሰንከ ኃጢአት ይሞት መጽዩ በሰንከ ኃጢአት ይሕማም መጽዩ በሰንከ ኃጢአት ይብስቁልና መጽዩ በሰንከ ኃጢአት ምድሪ ክፉ ነገር ከተምጽ ኪላ ነገር ግን ጎይታና መድኃኒናን እዚ ሁሉ መቅጻዕቲ ክግበር ከሎ እግዚአብሔር ሁሉ ነገር ይሪየሎ ነገር ግን ሓደ ሰብ እንኳን ኣብ እግዚአብሔር ክመጽ ሓደ ሰብ እንኳን ገጽ እግዚአብሔር ክደሊ ተሳይኑ በብዙ ነገር ተቀጽዑ በብዙ ነገር ተኾኒኑ በማይ አይ ጠፊዩ ግን ሓደ እንኳን ደመለስ አይተረከበን ዳግማይ ኪዳን ከአት ከሎ እግዚአብሔር እዚ ሁሉ በአዳም ንመጽ ዘርኢ ክጠፍእ ከሎ በማይ አይ ክጠፍእ ከሎ ዳግማይ ብኖ ኪዳን ከአትወልና ከሎ ካብዚ ሁሉ ዓለም ሙሉ ሸሞንተ ሰብ ጥራይ ተሪፉ እዚ ካብ ኃጢአትን ካብ እርግማን ንመጽይ ስለዚህ ንምንታይ ዳይ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ መጽዩ እንድሕሪልና እግዚአብሔር ባዕሉ ሰማይ ምድሪ ዝፈጠረ አምላክ ክንሱ ሰብ ከምዚ ኢሉ ክጠፍእ ሲኦል ከአቱ ክመውት ስለ ዘይደሊ ስለዚህ አነ ሓደ ነገር ደዋጽን ኢሉ ندق سبات بمقطعتي يخون بخونني يخون بفردي يخون كشنفهم سلا زيكل انا جزار اسي حتياتهم من مرغمون موتهم انا هو زمو سلا نسب كشنفو زغل تحت بمباليو بفقريو سلا سب سيون نخياتو انا اكندو خغرفلو انا اكندو كساقيلو انا اكندو خموتلو نسو ግን ዘል ዓለም ሳይ ክነብር በመባል ይህ ሁሉ ክብር ገዲፉ ከመውትን ክስቀልን ከጓሳቆልን መሪጽ ማለት እዩ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ሰማያት ካብቲ ኣዝዩ ዝለዓለ ክብሪ ንደቅ ሰባት ከድሕን ክብል ትሕት ዝበለሉ እዩ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ትሑት ፍጹም ፍቅሪ በተአምራቱ ወሰን ዘይብሉ ንትዕግስቱ ወሰን ዘይብሉ የዋህ መፍቀሪ ሓጣን መፍቀሪ ድኹማት መፍቀሪ ደቅ ሰባት እዩ ስለዚ ንኹሎም ደቅ ሰባት ክነፍቅሮም ሃይማኖት እንተይፈለና ዘር እንተይፈለና ጾታት አይፈለና ዓሌት እንተይፈለና ከምቲ ብምሉእ ልብ ዘፍቀረና ንብጻይካ ከም ዓርስኻ ኣፍቅር ስለዝብል ብፍላይ ድማ ነቲ ናብ ሱዳን ተሰዲዱ ዝኸደ ኣብ ትግራይ ድማ ካብ ዝተፋላለየ በተለይ ካብ ምዕራብ ካብቲ ዝጸገበ ምድሪ ተሰዲዱ ዝመጸ ብዙሕ ሃፍቲ ብዙሕ ጽጋብ ዝፈልጥ ህዝቢ እዩ ሕጂ ግና ኣብ ትሕቲ ቴንት ወይ ድማ ኣብ ትሕቲ ቸንዳ ይነብረሎ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ዘፍቀረና ንሕና ድማ ክነፍቅሮን ክንዝክሮን ሓንቲ ኩላሰ ክንበልዕ ከለና እንተነኣሰት በታ መዓልቲ ንሳ ክንዝክሮ ብዙሕ ዝፈልጥ ስለ ዝኾነ ክንዝክሮ እዩ ዝግበአና እሱ ጥራሕ ኣይኮነን ኣብ ጎደና ዝወደቁ ደቅና ኣለው ኣእምሮኦም ዝሰሓቱ ሰባት ኣለውና እዚኦም እናሐሰብና ክንውዕል ይግበአና ንሕና ፈለግና መርአያና ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ ከምቲ ቃል ኢና ክንነብር ዘለና ኣብ ቃሉ ከም ዝብሎ ብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅር ዝብል ኣሎ ምፍቃር ክንርኢ ከለና ልክዕ ከምቲ ኣነ ዝደልዮ ሓወይ ከዓኒ ከምኡ ክረክብ ኣነ ሰናይ ነገር ዝደሊ ተኾይና ሓወይ ሰናይ ሰላም ዝደሊ ተኾይነ ሰላም እንተ ደኣኒ ጸገም ክጾረ ዘይክእል ኮይና ኣብ ሓዊ ዘሎ ጸገም ከዓ ክጸውርን ክስከምን ከም ዘለና ቃል ኣምላኽ ይነግረና ኣብ ቃል ኣምላኽ ክንርኢ ከለናስ ንዝሓመመ ንዝተኣስረ ዝብል ቃል ኣሎ ማለት እዩ ሓሚመኒ ተኣሲረ ሪኢኹም ንዶ ዝብል ክንገብሮ ዝግበአና መንገድን መርአያታትን ኩሉ ጎይታናን መድኃኒናን ገሊጽልና ማለት እዩ ስለዚ ኩላትና ኣብዚ ዕለት እዚ ክንፋቀርን ኣብዚ ዕለት እዚ ኻኒ ኩላትና ክንደጋገፍን ኩላትና ኻኒ ከም ውሉድ ኣምላኽ ክንነብርን ኣብ ጸገማትና ኩላትና ክንሸኻኸምን ከም ዝግበአና ሕብረትን ሓድነትን ክህልወና እንደገና ብጽድቅ መንገዲ ኻ ክንመላለስ ከም ዘለና ዝተጋገየ ሓውና ክንመርሶ ክነቕንዖ ከም ዘለና መንገዲ ክርስቶስ ክንስዕብ ከም ዘለና ሓደ መርአያ ኢለ ንምንታይ ጎይታናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ሞይቱለይ ዝብል كحسبلو زغبولو معالتيو دحرموت كان نابي يزبل كحسبلو زغبولو معالتيو دحرايون فرد خمزلو كحسبلو زغبولو معالتيو مزا اغاطامي نزي كحسبن كسنتنن سبيدلي يغنلي بزي ادلو نكل سب بتنو خلو كنحجز مالت اتي غويتا زغورو نحنا كنغورو ينخيل ግን نحنا كنغورو زغبا ነገር አሎ ማለት እና አነ ታይል ያሐስብ ብዙ حساب فاسغا حسب كله بقع محراد
استفلالي ነገር ምግባርዩ ዝተለመደ ዓድና ማለት እዩ ሕማቅ ይኮነ ምብላዕ ምስታይ ሕማቅ ኢሉ ሓስብን ግን ኣብ ሓደ ገዛ በጊዕ እንዳተበልዐ ኣብ ሓደ ገዛ ከዓ ጨኒቆ ፀይብዎ ጾሙ እንዳሓደረ በዓል ክባሃል ይኽእል ማለት እዩ ከምኡ ይኮነ እንትርሕራሕና ንኹሉ ሰብ ክንሕግዝ ከም ዘለና ጽጉም ሪኢና እንተሓጋገዘሉ ግዜ ክኸውን ከም ዘሎ ኣብ ጎራውትና ጽጉማት ኩሉ ይኽእል እዮም ኣብ ትግራይ ከዓ ሕዚ ኣብ ከምቲ ንፈልጦ ብዙሕ ፀገም እዩ ዘሎ ማለት እዩ ብዙሓት ተፈናቀልቲ ኣለዉ ብዙሓት ጽጉማት ኣለዉ ናይ ስራሕ ፀገም ኣለዉ ስለዚ ብዙሕ ፀገም ስለ ዘሎ ነቲ ኩሉ ፀገም እንኳን ምፍታሕ ተዘይከኣልና ንኽእሎ ግን ክንገብር ይግባእ ክንተሓጋገዝ ክንረሓራሕ ኣለና ንሱና ንምሃር ማለት እዩ دم تجنشل حراجرني دمنا يسوس لزوزيوني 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 حرا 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 وزيه نزا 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 وزيه حرا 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 وزيه نزا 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 وزيه دم تجنشل حراجرني دمنا يسوس لزوزيوني دم تجنشل حراجرني دمنا يسوس لزوزيوني حرا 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 وزيه نزا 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 وزيه حرا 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 وزيه نزا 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 وزيه ናይ ጎይታና ድራር ወይ ድማ ሓማጽጎ ይባሃል እዩ ዓርብ ስቕለት እውን ዝበሃል ሓሊፍና ኢና በዓል ትንሳኤና ኽበር ዘለና እሞ ብመንጽር መንፈሳዊ ትርጉሞም እዚኣቶም ከመይ ይግለጹ ናይ ጎይታ ድራር ብቲ ፋሲካ ለዘጋጀሉ መዓልቲ ምስተ 12 ደቀ መዛሙርቱ ይሁዳውን ወሲካ ማለት እዩ ሁሉም ደቀ መዛሙርቱ በሓደ ተኣኪቦም ለሃለው ልትዳለወ ጽዋዕ ነይሩ ለስተ ጽዋዕን እንደገና ኻ ልብላዕ ቂጻ ነይሩ እዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ መትሐስ ላይ ትዝክሩሉ እዩ ልወሎም ማለት እዩ እዚ ብልባልዓኹም ግዜ ሁሉ እዚ ምሰተኹም ግዜ ሁሉ ማለት እዩ ስለዚ ድራር ጎይታ ትንብል ተለና በተለምዶ ኻ ቅዱስ ቁርባን ተባሂሉ ልጽዋዕ ማለት እዩ እንበራ መጽሐፍ ቅዱስ ድራር ጎይታ ይብሎ እዚ ድራር ጎይታ እዚ ማለት ታዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ስለ ለአኻቱም ዝተቆረሰ ንሐዲስ ኪዳን ስጋ እዩ ስለ ኃጢአትኩም ስለ በደልኩም ኣብ መስቀል ዋጋል ተኸፈለሉ እዩ እዚ ኣነስ ካዕል መጽ ድረስ ግበርዎ መዘከርታይ ግበርዎ ዝበሎ እዩ እታ ወይኑን በተመሳሳላይ መልክዕ እዚያ መሰተኹም ቁጥሪ ኣብ መስቀል ልፈሰሰ ደሙ ንዓለም ሁሉ ኃጢአት ዘንጽህ ደሙ ሉ መዘከርታይ ስለዚህ ናሁሉና ኃጢአት ግን ጸይሩ ኣብ ቀራንዮ መስቀል ተሰቂሉ አሻይቱ ልሞቱ ሰባት ካብ መቃብር ተሲኦም እዮም ስለዚህ ስቅለት ንብል ተለና ሞት ዝግበአና ነበርና ሰባት እንደ ሁሉና ሞይቱልና ማለት እዩ ስለዚህ ድሕንነት ልግነብ ምንታይና ተበልና ለቲ ብኡዛምን ሁሉና ዘላለም ህይወት ክህሉ ወንበር ከይጠፍእ እግዚአብሔር ሓደ ወዱ በጃዓለም ሃበ ኢሉ ስለዚህ ልኡል አመነ ሁሉ ክድሕንዩ ዘይ አመነ ግን ዕዱእ የተኸፈለሉ ማለት እዩ ስለዚህ ስቅለት ንብል ተለና ስለ ሁሉና ኃጢአት ኣብ መስቀል ተሰቀለልና ማዓልቲ ልንባልዩ አምላኽ ይመውትን አምላኽ ይሐምምን አምላኽ ይወስልን አምላኽ እውን አይሳቀን ግን ብዝሳቀስ ፍጹም ሰብነት ብዝኾነሉ መንነቱ ናይ ኩሉ ደቀ ሰባት ኃጢአት ክሽከም ንሱ ብዝሞት በይዛ ሁሉ ኮይኑ ክመውት ደም ዘፍስስ መንነት ሒዙ መጽዩ ዝውቃዕ ስጋ ዝቅጥቀጥ ስጋ ሰብ ኮይኑ ብምምጻእ ነብይ ኢሳያስ ተናገሮ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብምውራድ ብምስቅህ
بمسقاي بمودع بمدفع بمقطقات بجغراف بإشوخ بكله كتاس نودسب مكرا كخفء مكرا خبصع بزخيل منقدي ناوصحو نعم مسقل وسيدمو عم مسقل دماتي كله مستقبلت تفصميلو بعبي هايل وسلطان بعبي هايل وسلطان عسرو للشيطان أقاضو لأدام سلام كون فسها وسلام ክርስቶስ ወልደ እግዚአብሔር ሞት ሐዘን የለና መቃብር በዓቢ ኃይል በዓቢ ስልጣን እነሆ ተንሥኡ አማን ሕዝውን ንተኸተልቲ ሃይማኖት ክርስትና እንኳ ኣብጽሕኩም ንበዓል ትንሳኤ እናበልና ምስ ሕብረት ወንጀላውያን ትግራይ ንገብሮ ወግዕ ሕዝውን እናቐጸለ እዩ ሕዚ ድማ እስኪ ንፈጣሪና ኢየሱስ ክርስቶስ መዝሙር ጌርና ከመይና ንገልጾ ዝብል ኣባላት ናይ መዝሙር ኣለዎ ኣብዚ ምስኦም ወግዖም ክንቅጽል ኢና ሕዝውን ምሳና ኮንኩም ትሕሰና ክትከታተሉ ብኽብሪ ንዕድም እንኳ ናብ ጎይታና ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ብሰላም ኣብጽሕና ስመይ ኣቤኔዘር መንሓሰው ይበሃል ናይ ንሰብሖ መዝሙር ሕብረት መተሓባበር እየ እና ያው ንሰብሖ ካብ ስሙ ነመስግኖ ልብል ትርጉም ለለዎ ኢና ኣምላኽና እንደገና ለወዲ ሰብ ክፈጠር ተሎ ሓደና ሓደ ነገር ክንገብር ይፈጥርናና ለእግዚአብሔር ንህዎ ነገር የብልና ኢና እግዚአብሔር ሁሉ ለለዎ ኣምላኽ እዩ ሁሉ ለፈጠረ ኣምላኽ እዩ ስለዚህ ሓንትና ሓንቲ ንህዎ ንኽእል ግን ምስጋና እዩ እና ንሕና እንደገና هم ሕብረት ንሰብሖ بمزمور أملاخنا لمسجان إنا نجلجل مالتينا تتنسعي نحاسب تلنا እግዚአብሔር አምላኽና ሓደ ወዱ ለሃበና ፍቅሩ ልገለጸልና እንደየናይ ለወድሰብ هم ልፈቱ ለርኤና መዓልቲና ምስጋናኻ እንደገና ለእግዚአብሔር ንገልጸሎ ንሕና እንደገና በመዝሙሪና በዘጋጣም እንደገና ከሕልፎ ወልደ ለመለክተይታዩ ሰው ሁሉ بالتفላለየ መልኩዕ ከመስግን هم ልኸል መዝሙር ጥራይ ተለ ይኾነስ ላተገለጸ ነይሩና ካፍትል ተገበረልኻ ነገርውን ለሰባት ምክፋል ሓደና ምስጋና እግዚአብሔር ልፎትዮ ሓዲኡ ናይ ምስጋና ናይ አምልኮ መንገድስ ልቶም ተቸገሩ ወይ ደኽታማት በመሕሳብ ይብል ካፍትለለካ በመክፋል ጽቡቕ ነገር በመግባር እዙውን ሓደ ናይ ምስጋና መግለጽ ስለለሆነ ብዝ በዓል እዚ ኣብ ጎንና ለለው ተቸገሩ ብዙሓት ንሓስወሉ እግዚአብሔር ፍቅሪ هم ለርኤና አንሕናውን ልቶም ወገናትና ፍቅሪ ነርኤሉ መዓልቲ ክኾን ግረ መንገደይ ከተሓሳስቡ ይፈቱ ሽኳዕና በጎይታና ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ በሰላም መውጽሕኩም ስመይ ፋሲካ ይባሃል እና ኣብዚ መዝሙር ዙርያ ካብ ንእግዚአብሔር ነምልኸሉ ሓደ መንገዲ በመዝሙሪና በግጥምና በዜማ ነምልኸሉ እዩ ማለት እዩ መዝሙር ያንል በመጀመሪያ እንኳ ኣብጽሕኩም ክብል ይፈቱ أنا أوناي نسبه مزمور تيم بمزمور لقلقلية أنا أتنك زابير زمسكنه هزبس كندي يستعد لأيبل قالوا الأملاخنا أنا دما بمزمور نكزابير كقلقلو سلازقب عني إيا مزمور زركبنا يغني لي شمينا ومأكليلي بحال إنكو على تنسائي يسوس كريستوس بعال بسلام بسحنا قلكم قليسكم وياكم أنا أو ሕብረት ንሰብሖ ልባሃል ኣብ መዘምራን ማሕበር ዘማሪና እንኳ ዓለ ኩሉ ክርስቲያን በዓል እንኳ ኣውጽሐኩም ይብል አይሲ ምሕረትካ በዚሑለ እኔሁ ቅድሚኻ ደዊለ ንዓይሲ ምሕረትካ በዚሑለ እኔሁ ቅድሚኻ ደዊለ بزيح الليل إنه قلبي خادم
كم ወንጌላውያን ቤተ ክርስቲያናት ህብረት ትግራይ ለሁሉ መላ ህዝብና እንኳን ለጎይታና ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ እንኳን አብጽሕና በሰላም እንኳን አብጽሕና ካብዙ ለሕሉፍ ነበረ ለሕለፍናዮ ስቃያት ትንፈሲልና በዚህ አይነት መልክዕ ክነብዕል እግዚአብሔር ስለዛ ሓገዘና እግዚአብሔር አምላኽና ነመስግኖ እቲ ብብልዕን መስተን ይኮነን መንግስቲ አምላኽ ዝግለጽ ግን ናይ መንግስቲ አምላኽ ፍረ ግን ምትሕግጋዝ ምትሕልላይን ስለዝኾነ ኣብዚ በዓል እዚ ከም ክርስቲያን ተሓጋጊዝና ተደጋጊፍና ክንሓልፎ እናተመነና ንምድርና ድማ አምላኽ ምጽንናዕ ክገብር ንዝሓዘኑ እግዚአብሔር አምላኽና ምጽንዓት ክህብ ንዝጎደሎም ድማ ምዕንጋል ክኽእል ብኩሉ ነገር ምድርና ናብ ሰላም ክመጽእ እግዚአብሔር አምላኽና ምሕረት ክገብረልና እናለመና እናጸለናን بملع بأفت زنبعلو بعال إذا كله نجبر كنزخاخر ندلين قعنا برهان تنساء كريستوس أبصحنا مع كريستوس تنساء كريستوس نذكر له عبي بعلنا أيو بمتحل لا يكن حلفور ما تصفانا أيو يعني اللي كنصدق إلنا تاريخونس زصدق أسب زجورو نجاريو محاب مكفال فقرخا مجلات مدحان بحنت من قد ترحانها قويتنا يسوع كريستوس بمؤمن هجي بمحلاو كنصدق سلالي خالنا قويتان مسكال حليفلنا يو زصدق أسب جن ناصدق فريل ليو زصدق أسب ناصدق فريل ليو يجي خا زلنا بفقري بمكفال لسبات أيهم بمبال بمبرتتا أبصقهم بمبصح بمحجاز لعدنا السلام بمصلاي أبزن عربي كلام سنبت برنامج عملوا فلوتيو أون بمصلاي لمدرنا لحشة السلام لحشة لمعات لحشة متحجازن مكبالن خلو متكمت إذ خلو كجبر لابز خيل لاب سماء أملاخنا لاب إجزابير بصلات بمهللا خلو كريستيان خلو كحلفو بزي ساعات زي كم تقرأ وانجيلاونا بتكريستيانات حبرت ملختنا نتحلال في ندلي إجزابير يبارككم إجزابير يقدسكم قصخو خال مدرنا يبرهلنا آمين بعد تنساء مخنيات بمقبار مس حبرة وانجلاويان أبيات كريستيان تجراي أبي كتمام مقالة بسنبل نخبرنا صنيحنا هنا بفلايد ما كفتم ما راح تهاي ما نزقرو وملقطات صبقتم وكرون خمس قسمكم من تنايو سلزي بعد تنساء كما تقولنا تحققنا هم تولدنا طولونا تحققنا نحلفو خمس لنا نحن والملقطنا كنحلف ندلي تحسنا جن عاوزينا نزازم ملا تختلت هاي ما نتكرسنا ما روحس بعد تنساء يكون لكم منه سلام لزيح الليل أني خوكر بها دويلة نعايسي محرتك لزيح الليل أني خوكر بها دويلة نعايسي محرتك لزيح الليل أني خوكر بها دويلة نعيسي محرتك مزيح الليل